السلام علیکم ویورز، ویورز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا فیض رسول، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اے ہے ساݙا غریب خانہ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں جلدی جلدی ٹریکٹر والے پاسے۔ میں سݨیا کھوہ دے اتے ٹریکٹر دا شور ہئی میں، تے ٹریکٹر میکوں لڳدے کہ ٹرالی پھتی کھڑی ہے ڳنے والی تے ٹریکٹر کڈھدے پئے ہن۔ ویورز، ہر شے چھڑیندے ہوئے تہاکوں فوراً ویڈیو ݙکھیندے پئے ہیں کہ اے پوزیشن ہی وے، جوان بھڄدے ہن تے گݙی ٹر پئی ہے۔ سپیڈ سپیڈ کم چالو ہے، ݙیہدے ہیں نیکسٹ کیا تھیندا پہنچدی۔ اے ہے پوزیشن۔ ٹریکٹر پچھلا اتے چڑھیا ودے تے اڳلا وی ہوا نکلدا ودے۔ یا چڑھ ویسی۔ ٹریکٹر نہ ݙٹھے وے حال، ایں نکلدا ڳنا، عوام تاں آہدی سی، ڳنا ویندا پئے تے پیسے، پیسہ ایں آندے ول۔ ݙٹھے وے سئیں ہتھ۔ ڈرائیور سمجھو موت دے منہ وچ ٻیٹھا ہوندا پیا۔ اے پوزیشن ہے ٹائم۔ تاں ٹریکٹر دی ہر شے لہائی ودے سئیں۔ اے ٹریکٹر ویندے پئن۔ اڳوں اتھاں مین مسئلہ تھیندے، اڳوں ونڄ جیڑھے اتھاں تے چڑھدن۔ جدوں ٹریکٹر آئن ٹپ تے ہݨ ٹریکٹر والا ہے میݙے پاسے تے اتھوں آ چڑھسی، اے ݙٹھے وے۔ اے ہݨ اتھاں پتہ لڳسی ٹریکٹر دے زور دا۔ اتھاں ول استاد سٹیئرنگ والا پاسا تاں ہݨ ختم۔ ٹریکٹر کھڑ ڳئن۔ ٹریکٹر وی ول چڑھیا نہیں، ولا ریورس کریندے پئن۔ تے ول اݙاہو کولو سپیڈ نال دھکا لا کے آندیسن ولا دوبارہ۔ اے پوزیشن ہی ویسی، ٹریکٹر کھڑ ڳئن۔ شاید اللہ کرے ایں گݙی نال نکل ونڄے پہلے تاں، نہ تاں اگر ول گݙی ٻئی لاوݨی پوسی۔ استاد لہے آ، میکوں لڳدے گݙی ٻئی لاوݨی پوسی۔ ٹائر ڳئے سی ݙو ٻہے، ہلکے۔ اے پوزیشن ہے۔ یار گݙی ڳئی پھس تے ٻیا ٹریکٹر ڳئے آ۔ ہݨ ہک دوبارہ گݙی ٹرالی نال لا کے تے ول کڈھدے پئے۔ ٹرالی نال لائی پئے تے ہک کلو لائی پئے۔ گݙی ول پچھتے ہی نہیں ویندی تے اڳتے ہی نہیں آندی ہے۔ دوستو، ول گݙیاں لڳدیاں پئن، گݙیاں۔ گݙیاں ول لیندے پئن سئیں۔ ول ٹرالی کھچیندے پئن پچھتے۔ ݙیکھو کیا بݨدے ہݨ ول۔ گݙی ویندی ہے یا نہیں ویندی۔ گݙی تاں ڳئی ہے رڑھ۔ ول گݙی پھس ڳئی ہے گݙی دے وچ۔ تھوڑی جی اڳتے نہ کرݨا، ڈھیلے نہ کرݨا تھوڑی جی۔ ہݨ کدی آ ڳئی کائنا چاہسی۔ پن ہے، پن قاسم۔ کری کری جی۔ دوستو، ٹرالی نواں ٹریکٹر ہک اڳوں پاتے نے سئیں، ݙو پیندے پئن پچھوں، ہک تے ہک پرلا۔ میں ول دھرتی والا کم شروع کر ݙتے۔ ہݨ لڳساں تے زور ول، انشاءاللہ۔ ٹریکٹر پئے چا کے ولا سکیسن۔ ݙیکھو ہݨ ٹرالی نکل ویندی ہے۔ بس۔ تال اڳلا بریک نہیں چڑھے، روڑی چڑھ ڳئی اتے۔